اشارہ مت کرا، منا چی بلوٹی، نا تو ترا چی ملوٹی۔ منا لوٹی، ایف I R بیار منا بلوٹ۔ تو ایف I R مت منا۔ فائنل، آخری، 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 آخری۔ عثمان صاحب، عثمان صاحب، عثمان صاحب، عثمان صاحب، عثمان صاحب۔ منی ذمہ دار مت۔ واجہ عثمان صاحب، منی واجہ عثمان صاحب، کم کے، کم کے، کم کے۔ تو تباہی کنے کم یک منٹ۔ آ یکے کوئٹہ چی اتکے کہ کارن اتکا۔ نہ، واجہ دا ہاران کوئٹہ گپ نہیں، بلوچ گپ ہے۔ بلوچ گپ ہے، ہاران کوئٹہ گپ نہیں۔ تو چیئرمین ہے، چکی گپ مجا۔ تو چیئرمین ہے، چکی گپ مجا۔ وسیم، اخلاق دائرہ میں۔ اخلاق دائرہ میں۔ اخلاق دائرہ میں۔ اخلاق دائرہ میں۔ من اشے لوگ تو رشتہ داری است۔ ما شما رشتہ داری کم کے پلیز۔ مارا وتی چوک نو دل نہ دی۔ چوک دل نہ، چوک دور پر منا بیا تو چیز سمنا بکنے۔ پیار من کنا۔ جمیل صاحب۔ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن مئے سرا احسان کنگا نئے، شما ایف I R تک نہ کنے مئے مردمانی۔ مرچی شما اتکگے دا مذاکرات کنگا، شما ایف I R تک نہ کنے۔ باندا بیا ادا 60 مردم ایف I R درج بکنے، ما پاد کایاں۔ نہ کنے۔ پدا یک کیسے کہ ایف I R ہے، آ برگ بیتے، آ جنگ بیتے، آ شہید کنگ بی، آئی رند یک ڈرامہ اسٹیٹمنٹ کہتے۔ اور ڈرامہ اسٹیٹمنٹ نیکسٹ روز کی فیملی کلیم کا، وتی باڈیا کلیم کا، فیملی کہتے وتی باڈی گوما نندی، گڑا نو سی ٹی ڈی پاد کے نیکسٹ ڈرامہ اسٹیٹمنٹ دیتا۔ یک ہفتگے توکا سی ٹی ڈی ہپت مردم انچو کشتگا، ایشان توکا یک لاش کہ نشتگا، نو شمئے واب خرابے، مئے واب خرابے۔ مئے واب خرابے کہ ما نشتہ ما زندگ بوگا، شمئے واب خرابے کہ ما اشار پاد کنگی۔ پرچا کلنگ پالیسی کنٹینیو کنگی۔ کس کو آپریشن نئے۔ یہ گپ ما ہو زانگا، شما ہو زانگے۔ ڈیلے ٹیکٹکس ہے، شما بس کنگا ڈیلے، مرچی مسئلہ ہے، باندا مسئلہ ہے، پوشی مسئلہ ہے، شما انتظار کنگا، باڈی خراب بی، بے داشی پاد بیا۔ ما زانا جسٹس سسٹم سلو استے و سلو کنگ بوگا، بلے ادا صرف اور صرف یک ڈیمانڈ مردمان زندگ بوگا، دگہ کسا لاش نہ لوٹی۔ ڈسٹرکٹ ایڈمنسٹریٹر ایک کوآپریٹو بیائے باندا ایف I R درج بکنے، 60 مردم فیملی زیادہ نشتگا۔ ڈسٹرکٹ مردم ایک کوآپریٹو آ سی ٹی ڈی خلاف کوئی نہ کوئی اسٹیپ زرت کن۔ شمئے کوآپریشن ادا نئے، شما کوآپریشن صرف دھرنا پاد کنگی نئے، شمئے کوآپریشن ایشے کہ ادا لا چکا فالو بوگا۔ لا صرف بزگے واسطہ نہ، ادا چکا ظالم نشتگا، آ ظالم چکا نگا۔ بس اگر بالاچ فیملی نشتا، بالاچ فیملی نشتا، مردم ادا نشتگا، صرف اور صرف یک ڈیمانڈ ہے کہ مئے مردم ممیرا۔ مئے مردم ممیرا، مئے مردم چون نہ میرا کہ قاتل اگا پچے، سی ٹی ڈی دست پچے، سی ٹی ڈی مردم کشان کا۔ ایف I R مبی، آئی خلاف قانونی کاروائی مبی، سی ٹی ڈی ہمے وڑ کا۔ سی ٹی ڈی اے تو ایز اے ڈسٹرکٹ اے سربراہ، تئی جورسڈکشن، ہر چیز کہ تئی جورسڈکشن ہے نا۔ تو گڑا مارے شیورٹی چون سر دات کنے کہ سی ٹی ڈی تئی ڈسٹرکٹ اے توکا مئے آدگے گار و بیگواہ مردم نہ کشی دور نہ۔ یہ میں ڈیمانڈ ہے۔ بات کروں گا۔ آپ ایف I R نہیں کر رہے ہو نا، آپ کے اوپر پریشر ہے آئی ایس I کا، ایم آئی کا وغیرہ۔ یہ آر او، مجھے آج پتہ چلا ہے 18 مہینے بعد یہ آئی جی بننے والا ہے۔ اس نے کہا ہے کہ میں بلوچوں کو دفن کر کے جاؤں گا، پھر آئی جی بنوں گا۔ خدا کی قسم، یہ ہمارے لاشوں پر آئی جی نہیں بنے گا۔ ہمارا اعلان ہے، ہم کل کلاڑی لائیں گے، شیول لائیں گے، فدا شہید چوک پر ادھر ہم دفن کریں گے سر بالاچ کو۔ کنکلوژن یہ ہے، آپ ایف I R کرو یا نہیں کرو، کل بالاچ ادھر دفن ہوگا، فدا شہید چوک پر بالاچ دفن ہوگا، بس کنکلوژن یہ ہے سر۔ ایف I R کرو یا نہ کرو، ہم کل 4 بجے، شام 4 بجے بالاچ کو تربت کے چوک پر، میں آپ کو سر مخاطب ہو کے کہہ رہا ہوں، کسی اور کو بھی نہیں کہہ رہا۔ آپ نہیں کر رہے ہو نا، آپ کے اوپر پریشر ہے نا۔ خدا کی قسم، ان کا روحانی پیشوا میں ہوں۔ میں خدا کی قسم کھا کے کہتا ہوں نا، میں کلاڑی لے کر آؤں گا، فدا شہید چوک پر ادھر خود گڑھا گودوں گا، خود بالاچ کو ادھر دفن کروں گا۔ کوئی آ کے مجھے دکھا دے کر۔ ادھر دفن ہوگا سر بالاچ۔ اچھا، یہ انچیں تئی معاملات، معاملہ نہیں ہے، جذباتی نہیں ہے سر۔ جذباتی نہیں، قبرستان بھی، قبرستان بھی۔ فدا شہید چوک نوں قبرستانی بی، سیدھا ہی گپے سر۔ فدا شہید چوک قبرستانی بی سر۔ کوئی ہمیں نہیں روکے، نہ کوئی پولیٹیکل پارٹی آئے گا، نہ کوئی آنے والا وزیر اعلیٰ آئے گا، نہ آپ ایس ایس پی آئے گے، نہ آپ چیئرمین آؤ گے، کوئی نہیں آئے گا۔ ادھر بالاچ قبر ہوگا، کل ادھر فدا شہید چوک پر بالاچ قبر ہوگا۔ تاکہ دنیا بگندی کہ مارا کے کشگا ایں چوک سرا۔ کوئی نہیں چل رہا، خدا کی قسم، 4:30 بجے میں دفن کروں گا۔ نجمہ نہیں آئے گا، سلمہ نہیں آئے گا، یونس نہیں آئے گا، کوئی نہیں آئے گا۔ فدا شہید چوک پر میں دفن کروں گا۔